اڙي 5000 مليا آهن يار. 3000 مون کي ڏيندي. ابو تنهنجو بيمار آهي يا؟ مان يا تو وڃڻ کي ٻڌايان. سائين السلام عليڪم سائين. بابا وعليڪم السلام. سائين هڪڙو عرض کڻي آيو آهيان سائين. جي. اهو سائين مانجو ابو بيمار لڳو پيو آهي. مانکي ڪنهن ٻڌايو آهي ته سائين جيڪو آهي سو غريبن جي مدد ڪندو آهي. جي بابا حاضر. وڌيڪ نه سائين منهنجي ابي جو دوا جا پئسا ۽ ابي جي سوئي انجيڪشنن جا پئسا مون کي ڏيو مان پنهنجي ابي جو علاج ڪرايان منهنجو ابو گذاري ويندو سائين. بابا رو نه رو نه رو نه تنهنجو ڪم به ٿي ويندو گهٻراء نه تون اسان ڪوشش ڪونه ڪنداسين انشاء الله تعالي تنهنجو معنيٰ پيء کي بچائينداسين گهٻراء نه بابا ٽينشن نه وٺ ڪا ڳالهه ئي ڪانهي ڪا ڳالهه ئي ڪانهي بس بس بابا الله ڪجهه ڪندو سائين. بس بابا بس بس گهٻراء نه گهٻراء نه. تنهنجو به ڪم ٿي ويندو گهٻراء نه. تو ڏي نه مان ويٺو آهيان نه. ڏي نه. حاضر حاضر حاضر. پوء تو وارو پيء ته صبح جو صحيح هو ننڍو ٽوڙو لڳو پيو هو وري ڇا ٿيس اچانڪ ڀاء؟ صحيح بلڪل صحيح هيو ننڍو ٽوڙو هيو صبح جو اوچتي صحيح دست ٿي پيا اٿس سائين رڳو صبح کان وٺي ڪلاڪ ڪلاڪ ۾ معنيٰ پنجن پنجن منٽن ۾ ٻرڙاٽ اٿس سائين پرڙاٽ اٿس. گهٻراء نه گهٻراء نه. دلگير نه ٿي، دلگير نه ٿي بابا، تنهنجو ڪم ٿي ويندو، گهٻراء نه. علاج ڪيون ٿا، ڪيون ٿا تنهنجي پيء جو، گهٻراء نه، ڪونه مرندو، ڪونه مرندو. سائين ڳاٽو ٿو ڀڄي. نه بابا، تون به ڪجهه پيء جي لاء ڪر. منهنجي ڇت جو ڪم هلي پيو ٿو، مان هتي پاڻ ٽينشن ۾ آهيان، جيڪو پڄي سگهندو، مان تنهنجي پيء جو علاج ڪندس، توکي ڏيندس، تون گهٻراء نه. ايڊوانس ۾ توکي ڪجهه ٻه ٽي رپيا ڏيان ٿو، تون پهرين معنيٰ هتي مزدوري ۾ بيهه، پوء ڪمائيندين ته پوء انشاء الله تعاليٰ معنيٰ ٻه ٽي رپيا گڏ ڪندين، انهي کان پوء علاج بهتر ٿيندو تنهنجي پيء جو. پاڻ به ڪجانس، ڪجهه مان به تنهنجي هيلپ ڪندس. سائين مان توکان مدد گهرڻ آيو آهيان سائين، مزوري وٺڻ ٿورئي آيو آهيان. ڏي ته ڏي باقي رڳو طعنا ڇو ٿو ڏي سائين. پڪو ڪو چنڊو هين سائين، معنيٰ ته ڪمائڻ جي لاء چون ٿا ته ٻرو ٿو وٺي، باقي پيء جي لاء معنيٰ پئسا کپن، اهي مفت جا پئسا آهن ڇا؟ ڏيو ته ڪجهه ڪيو، مزوري ڪيو نه، ڏنڊا ٽوڙايو، ڪجهه ڪمايو ته سهي نه. ائين ٿوري آهي معنيٰ رڳو پن تي گذارو. سائين هاڻي طعنو نه ڏيو غريب آهيون جيڪڏهن مدد ڪري ٿا سگهو ته ٺيڪ آهي نه ته وڃون اسان سائين. بابا مان ڏسان ٿو ڏسان ٿو ڪوشش ڪيان ٿو رو نه رو نه رو نه مون کي به روئڻ ٿو اچي. ڏي سائين جلدي ڪر. جيڪو مون کان پڄي سگهندو مان ڏيان ٿو توکي. ڀئي سڀ ڏئي ڇڏ سائين. بابا هي بٽون سميت توکي معنيٰ آيا جيڪي آهن ايڊوانس ۾ توکي آيا آهن. الله الله تنهنجي رزق روزي ۾ برڪت ڏيندو الله ڪندو دعا ڪر دعا ڪر دعا ڪر. ڇت ٺهندي ئي ڪري پوندي آمين ثم آمين سائين مهرباني. هاڻي خرچي ڏي مون کي. تنهنجو پيء ڏنڊو ٽوڙو لڳو هو يا ته وڃ مان هن کي ٻڌايان ٿو. چپ ڙي چريو نه ٿي. مارائين ڇو ٿو تون ڀلا. ٻڌي ويهي رهن. هيڏي آ ڳالهه ٻڌ. ڳالهه ٻڌ. اصل ۾ هنن جيڪي به پئسا ڏنا نه ٻڌا آهن. مان اهي کليا ڪرائي توکي موٽي ٿي ڏيان ٿو. ائين ڪيون؟ ٺيڪ آ. ٻڌائجان نه تون هميشه ڦاسائيندو هئين پڌر هڻائيندو هئين ائين نه ڪجان ٺيڪ آ توکي گهڻا ڏيان سو روپيو ڏيندوسانء صحيح آ. سو روپيو گهڻا مليا اٿئي؟ اڙي 5000 مليا آهن يار. 3000 مون کي ڏيندين؟ ابو تنهنجو بيمار آهيان. مان يا تو وڃڻ کي ٻڌايان. ڇو ڦاٿو آ تو مان 2000 ڏيندوسانء نه. 3000 ڏي. ڀلا 2500 تون رک 2500 مان ائين ڪيون اڌ اڌ ڪيون ٿا. 3000 ڏي. اڙي لعنتي 3000 ڪاٿا ڏي پوء 2000 مان کڻان مان ايڏي محنت ڪئي آ. ٻڌ ڀلا هڪڙو ڪم ڪيون پيا ٿا 2200 توکي ڏيان ٿو بس. هاڻي 2500 هاڻي وري 2200. توکي 2500 ئي ڏيندس بخش ڀلا هاڻي ڇڏ ته ٻڌي نه ويٺن صحيح آ. ڏي 2500. ها پوء هل هل هلون ڪليا ڪرائي ڏيان.